نفسه اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون اللهم ارحمنا بالقرآن العظيم اللهم اشفنا بالقرآن الحكيم اللهم انصرنا فإنك خير الناصرين اللهم احفظنا فإنك خير الحافظين اللهم ارحمنا وارحم عيالنا اللهم اهدنا واهد أولادنا اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار يا حليم يا كريم اشفنا يا حليم يا كريم اشفنا يا شافي الأمراض اشف امراض الحاضرين الغائبين يا حل المشكلات حل كل مشكلاتنا اللهم زدنا ولا تنقصنا واكرمنا ولا تهنا اللهم استر عوراتنا وامر رواتنا اللهم انصر الاسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم برحمتك نستغيث وصلى الله على النبي وعلى آله وأصحابه أجمعين آمين يا رب العالمين بشمار حمد الصلاة تعريف تحميد تقديس تسرب كائناتس اس کائناتک لا شریک
معبودی برحق اولینن ہنتی موجودینن ہنتی آخرینن ہنتی یمی کائنات سجو پن کاری گری سے کس مشور ہن بغیر کس کاریگر یا انجینئر سند خدمات حاصل کرن بغیر تنہا لا شریک لا زوال بے مثال یہ کائنات چلاونا سندر یمی کائنات اند واتناونا سندر پت پن حکم سوچ پن منشا مطابق اولینن تا آخرینن حساب کتاب ہن سندر لا شریک اعمالن ہندس بنیادس پہ جنتک تو جہنمک فوصل کرن سندر لا شریک حضرت اللہ جل جلالہ جل شان چھس نہ شوبن نہ پجس آسن نہ چھس کا شریک کن صفت سندر حضرات انبیاء کرام علیہ الصلاۃ والسلام منز صحابہ کبارن بزرگان دینن تولیاء کاملینن اندر ہم ساری چھ یقیناً اللہ تعالیٰ سن ٹوٹ بند رستگار بند متقی تو پرہیزگار بند مگر یم تی محتاج در دربار حضرت اللہ جل جلال لاچارگی اندر رزقس اندر بیمارن شفا دینس اندر یم تی محتاج اللہ تعالیٰ سندس دربارس اندر اور یمو تی ہچنوئی پن پن وقت پن مخاطبین یمی ہندن امتن اندر شامل اس ذات صفات اندر شو لا شریک رب العالمین پن حاجات مسائل مشکلات پریشانی یمو جو پرت ویجنیون اللہ تعالی سدسی دربار اندر سورہ جن چایت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم متعلق کل تو فرمائیو حضرت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انما ادعو ربی ولا اشرک به احدا بے شک بتشس مانگن بتشس درخواست کرن عجزی تین کساری سان پنس رب العالمینس شسن کا شریک مشیر یا وزیر زانن بذات پاک حضرت اللہ جل جلال سورہ جن چاہے کل ات فرمائیو حضرت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انی لا املک لکم درن ولا رشدا بچس نے اختیار تھون بکیا واتنا او تہ کا نقصان یا کیا واتنا او تہ کن قسم فائد یہ سوری چھ در دست پاک حضرت اللہ جل جلالہ جل شان اور تمو مونگ تی ہمیش اللہ تعالیٰ سنیس دربار سندر امت تی ہچنو ات پوٹ کئی بودن چھو بار بار بدری کس میدان سندر یل تمام اسلام دشمن جمع گومت پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم ہندس مشنس خلاف سجد ریز سپد جبین مقدس ترو بدرکس میدانس نزدیک پہن مسجد تتن بنت یتن امسات خیموس حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم تم دعا منگک رب العالمینس یم تمیش ہچنمی تمن اندر چی تم متا نصر اللہ عرش والا چت میں وعد کورمت کاری چون مدد کاری چون مدد میں مین ساتھی چھوکل برسر پیکار اور ان پت سوز اللہ تعالیٰ ترساس ملائکین مقربی میدان بدر سندر اہل ایمان اندی سمایت سندر یہ مک تذکر پت کر رب العالمین سورہ آل عمران سندر وَلَكَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ اسی از کرتا مدد بدر کس میدان سندر یا رسول اللہ وانتم الزلہ تو یہ ایسو کمزور تو یہ ایسو ناتوان اسی حض کرتا ہی مدد بدر کس میدان صدر وانتم الزلہ فتق اللہ مگر کھوچن ایسی وزر رب العالمین یعنی تسن احکام انیو بجا لالکم تشکرون تاکہ تو یہ سب دیو شکر گزار بندن اندر شامل گرز میانی عرض کرنک مقصد زی بدر کس میدان صدر
اللہ تعالیٰ سنس دربار سندر سجدرے سبدت آجزی تی انکساری سان دعا کرن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور اشتیاو ون سور بکرہ سندر وقال ربکم ادونی استجب لکم تو ہند پروردگارن از فرمو ادونی میں منگے واستجب لکم بکر تو جس منگنس اجابت ان الذین یستکبرون عن عبادتی یم لوگ رب العالمین اس منگنس اندر تکبر چکرن یعنی یم لوگ نمانگن چھ رب العالمین اس بعض اوقات دبنے آشت سوزن تو سوزی آشت سوزن مسوزن یہ گوئی انکار یہ گوئی انکار رب فرماون امن فرموئی وز میں منگیو بکر تو انجن جان اجابت اور یم لوگ اللہ تعالیٰ اس منگنی نشی انکار چکرن سید کھلون جہنم داخلی یمن لوکن ہن انجام چھ جہنم او ایمانی بزرگ و عزیز نوجوانو بار بار وجو منگن در درباری حضرتی اللہ جل جلالہو ہمیشہ وجو منگن نمازو پت تلاوت کریت صدقات و خیرات کریت مسجدن اندر گرن اندر کہا پریشانی لاحق سبدن ویزی پاہ پریشانی لاحق سبدن ویزی پن ان چشمانی مبارک پھر کل تلال رسول کریم ام پتہ فرماون یا حیو یا قیو برحمت کا استغیث اس ونوز جمعی کی صورت و صدر برحمت کا نستغیث اے زند قدائی اے زند رب زند تھاون والی رب آزوات سانن پھریادن مجلس اندر الگ الگ مسائل مشکلات ارشور آگ سارنی ہندزانن رب آسانن مشکلن کر آسان سانی پریشانی کر دور سانی مصیبت کر دور ربا منگن شی کوری مالن کر چار سازی بے اولادن سوز اولاد بے روزگارن جس روزگارس کر برکت ربا منگن شی سانن شفیق مالن ماجن بینن باین عزیزن کر مغفرت ربا اشتیل دنیا مز بیر وشت کرزی مغفرت سانن گنہن تی کرزی مغفرت آمین یا رب العالمین گرز یس انسان اللہ تعالیٰ اس منگن نش تکبر کری امیس متعلق فرمو رب العالمین امیس جہنم رسید گسن اللہ تعالیٰ رشد ایسے سائر لیتا ملی بین لفظن اندر یعنی پانی پانی کر گئی مجھ کو کلندر کی بات علامہ اقبال علیہ رحمت پانی پانی کر گئی مجھ کو کلندر کی بات تو جھکا جب غیر کے آگے نہ تن تیرا نہ من تو جھکا جب غیر کے آگے نہ تن تیرا نہ من علامہ اقبال ونن اتندر یلی مسلمان اللہ تعالیٰ سن دربار ترائیت بین جائل سجد ریل سبدی کیا فائدہ امسند کلمہ پارو کیا فائدہ امسند ونن بسیس امتی حضرت رسول کریم سن صلی اللہ علیہ وآلہ وسلم ام پتہ سن بے شمار درود السلام رب العالمین سن رحمت برکت برزات اقدس حضرت سید المرسلی صلی اللہ تعالیٰ علیہ وسلم یمو اس حشنوی ید دنیا سندر کامیاب گسنی تمام طریق یمو اس حشنوی سجدر سبدن اللہ تعالیٰ سنیز دربار سندر یمو ایسی لکتن تبیڑن مسائلن وضاحت کر فرموک ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ عائشہ ہرگاہ رس انگٹی مزدی مینشکا دینک مسل سمجھک یا زانی مسلمان خواتینن ہنگی ذریع واتن ایجیس امتس اشکو سمجھائی ہے وضو ایک مسل گسل ایک مسل گسل کار گو فرض کار گون فرض یم کس حشنائی ہے اگر نیمن لکن تزائلن شرم حی ہی کے مسائلن وضاحت کر مسائشی ہے حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم دین سو مکمل دین گو مکمل یلی دنیا مز تشریف نیو رسول رحمتن صلی اللہ علیہ وسلم یتی تنسات دین اوس تین شاز کے دین یتی تنسات دین اوس تین روز قیامت استائی دین اچھن کرن ڈالنش وی ضرورت کے ساری محدثین امامان دین بزرگان دین اولیاء کاملین یمشانی باغ ایک پوش یمشانی باغ ایک باغوان مگر حجت ما وما آتاکم الرسول فخذوه
یہ تہی دیو یہ تہی فرمائیو یہ تہی وشو کرن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تیرکیو مضبوط وما نحاکو مانہو یمنش تیمو مناہ کر یا فرموک مناہ کریو کنس کرک مناہ امنش رجیو پات فتق اللہ بے خوشیو اللہ تعالیٰ حس ہرگا خوشیو ان اللہ شدید العقاب تیل تیو یاد اللہ تعالیٰ چھو طاقت تھون داگ تلن وول عذاب کرن ربا امنش بچاو ربا امن مصیبت بیش بچاو بے جائی سورہ نساء سنگر منصب رسالت ون بیان کرن ومن یتی الرسول فقد اتا اللہ یمی ایک تابعداری کر فرمان برداری کر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم انہیں اعمالن احکامن فرموداتن ارشاداتن سویگو کامیاب تمی کر فرمان برداری رب العالمین ومن تولا یم بوت پھر یم انکار کر کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم انجل فرموداتن سنت مقدسن ارشاداتن ومن تولا فمار صلی اللہ علیہم حفیظا تو یہ محض بامریو تو یہ نحض شو یمن پر نگہبان بنائی میں تیسی مو کیا جمون نا سچلتا ہی مٹی زیواری کی تو یہ فرمویو یہ تو دین نازل کرو رب العالمین کہ واتلو یو لوکن تائی اور اس تک انکار کری تو یہ نحض شو یمن پر نگہبان یمن کیا بنی ہوئی یہاں سے میں ہی کہوں ہوئی فرماور رب العالمین اور یس کتاب ہے اتباعی یتیس ونو دستور حیات قرآن مجید یمک شارح جناب سید المرسلین صلی اللہ علیہ وسلم میں آوہ خزیزہ گوڑ کرنیم فون میں اس فون اس پر ہین میں یہ سمجھ پتاو دار العلوم کی کیا یمتہ من جوان یا بزرگوں من تک کے فیس بک چلاون واتس اپ چلاون گوگل شاہ سندر بیات سسٹم آک یہ تیچھ نو آخ چیزہ امریکہ پیٹھ ایجاد گمت یہ موشت ناو تھمت جی پی ٹی یہ چھے ویب سائٹ آخ جی پی ٹی شاہ سائنس دانو بنو یہ جدید آخ چیزہ یعنی پتمن کینسر ریتن اندر گوگل کی سٹرزس اندر اچھی یہ گوگل استعمال کریت یہ ویب سائٹ استعمال کریت چھی مشین دیون پرت کنی کچھ جواب ات مشین اگر تو یہ پرسیو شکس پائری نکونی کتاب متعلق مارکس ازمس متعلق کمینزمس متعلق جغرافی متعلق میڈیکل سائنسس متعلق سیاستس متعلق یہ مشین ایک قسم اس دیون تمن سارنی سوالن جواب انہیں کاف چیز سنے کے پار روزن سو جغرافی دو اسن میڈیکل سائنس اسن یا سو بے فلکیاتس متعلق اسن ماہرین ارضیاتن ہم کا مسئلہ اسن مگر یہ بناون والیو سائنس دانو کو اعلان تے اعتراف اس سے گئے ناکام امی مشینی حکم ایسے قرآن مجید اس متعلق جواب اسو لیٹسٹ پتمن کیتن دوہن اندر آبا اس سے گئے ناکام سوئی مشین گئے ناکام پرت کل چیز اس من سر روزی کامیاب مگر یہ لئے آت مشین ایس پرس قرآن مجید اس متعلق انا ستیو جواب آت کتاب متعلق چلمے علم کی ماشاءاللہ سورہ بکر اکتیم آیات وانہز من مخالفن وانہز مشرکین مکان وانہز اہل کتابن تل سب بنائی تو قرآن مجید اس ہوا قرآن مجید آت سورہ بنائی تو داہائی بنائی تو بین تو اکتیم سوری سمرت یمتود پیر وکار نہ حکو کازتائیں کریں نہ کریں قیامت استائیں انشاءاللہ بے اکی لچ غیر اقوام ثابت کرن بے اکی لچ اسلام دشمن ثابت کرن جو قرآن مجید چھ یقیناً ارہبی کتاب اس کلام اللہ اس انسانیت اس ووت بذر یہ محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم تیری کتاب ہے ام الکتاب کی تفسیر تیری کتاب ہے ام الکتاب کی تفسیر تیرا کلام بھی کلام اللہ سے ملتا ہے تیرا کلام بھی کلام اللہ سے ملتا ہے اس بے اکلتی سینس عقیدس سینس ایمانس حوصل بخشن مگر یہ تن کمزوری چھ سچ سائنن اعمالن سچ سائن کردار سچ سائنن معاملاتن
عقائدن اندر تہ واریاہ درستی وے سپزمز مگر امہ باوجود چھ واریاہ کمزوری بہرحال میانہ عرض کرنک مقصد امی کلام ملوک شارع گوڈنک مفسر گوڈنک معلم جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم حمد الصلاۃ درود پتہ ازکس خطبس اندر پر بھی اک آیت اس سورہ نحل ستنم تم آیت ات آیت سچ اہل علمو ز عنوان کرمت کوشش امی آیت کس عنوانس تحت سمجھاونچ اخ یہ کہ دور حاضرس اندر یہ موجود مسائل چھ روزگار اقتصادیات دور حاضرس اندر یہ روزگار موجود مسائل چھ تھراؤڈ ورلڈس اندر اہل اسلام اندر تہ بیئن اقوامن اندر تہ کن جائے کم یا کن جائے زیادہ اخ کوشش کرمز اہل علمو امیک جواب دلس قرآن مجید بیئی چھ دوم عنوان اتھ اندر یہ اس یہ کر تمس لون اس یہ کر تمس لون بہ کر کوشش دنوئی عنوان پکناس تو شاید انشاء اللہ بہ روز آئند جمعہس اندر تنوان سورت سورت النحل آیت نمبر اکنمت اور ام کس شرحس اندر بیئی آیات ات مضمونس مثلاً وَأَن لَيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَى انسان لبی تی یمی خاطر سے یہ کوشش کریں انسان لبی تی آخرت اندر تی یا دنیا اندر تی یمی خاطر سے کوشش کریں یعنی ایز یو سو سوشل یوری یہ اک دویم چیز چھو اسی گس مکمل یقین یاسن اس سارنی ہند رزاق چھ حضرت اللہ جل جلالہ جل شان اسباب ہیکن کیہ تہ ست ملازمت چھ سبب باغبانی چھ سبب مزور چھ سبب تجارت چھ سبب ڈاکٹری تہ انجینئری چھ سبب یم چھ اسباب مگر بہرحال چھ اس گژھ یقین آسن مگر مسبب چھ حضرت اللہ جل جلالہ جل شان بین لفظن اندر سبب ڈیشت مسبب یاد کرتن سبب ڈیشت مسبب یاد کرتن بفکرش خانے دل آباد کرتن بہت ہی فوج سے دنیا اندر اللہ تعالیٰ کری برکت یل دپے یہ مین محنت مے سٹ لام یہ مین کاچل یہ مین عقل یہ مے مال سن دولت یہ بڑی بابن تھمت کمایت سبب ڈیشت مسبب یاد کرتن بفکرش خانے دل آباد کرتن ہرگاہ کمزوری ام سات دب کہتا ہے رب العالمین سے منظور ہرگاہ سے آسود حال آشت ام سات مگر پنی کاکر یا کاریگری انجینئری تو ڈاکٹری پیش صدف اس فوصل از دربار حضرت اللہ جل جلالہ جل شان اور اس سورہ زاریات اس اندر کہ ما ارید منہم رزقن رب فرماون بناسس امن نشان رزق بشس یسن پنن بندن نش رزق بلکہ و ارید ان یطعمون نچس بن نچس بن یم کھائن تو چائن میں کیا ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین بے شک بہترین رزق دلور طاقت ور رب العالمین حکمت دارا رب العالمین حضرت اللہ جل جلالہ جل شانہ کائنات کات جاندار کائنات کات جاندار ستن سمندرن تلیا ستن آسمانن ہر رب فرماون وما من دابت فی الارض کہ زی روح چھن زمینن اندر الا علی اللہ رزقها الا علی اللہ رزقها تسندی رزق ذمہ داری رٹمس رب العالمین کاچن رزق بوگراون وول یعنی نام نہاد صوفی ازم کن پریچرن ست پیڑ اجن گمراہ کر ون حضرات اولیاء کرام رحمہ اللہ فرمو سن پیرن شیخ عبد القادر جیلانی رحمت اللہ انہو قسم الارزاق و قدرہا
انه قسم الارزاق و قدرها فتوح الغیب صدر بے شک چو رب العالمین یود رزق تقسیم کرن وول و قدرها کمس کوتا دن کمس کوتا سوز تائیزو سو چریانن رچ ان سو چریانن کندوریو سو چریانن ختم خالی سو چنیم چیز ہریر یا چنر کرن یشو فرماون حضرت شیخ جیلانی بیئی جائی ونن گریت طالبین صدر یا طالب الاشیائی من غیری ہی اے اللہ تعالیٰ سورائی بیئی کونسی نش پنن حاجت پنن مشکلن حل ساندن والیا پنن مصیبت دور کرن خطر حل ساندن والیا پنن سریزکز برکت کرن خطر حل ساندن والیا مانتا آکلن چشد آکل اقل بغاري شكا حل شئين ليس في خزائن الله كه چيزا شا يسنا آسيه در دربار حضرت الله اس بغر preparation کرن تو يس سمجھاونس ام ساري چيز الله تعالى سجز دربار صدر سورة زاريات صدر وفي السماء رزقكم تون رزق شهره آسمان اندر یعنی آسمان والس اندر وما تو ادور یہ تو ایسی آیند سب دی یہ تو ہی ضرورت آئیسی یہ مخاطر تو ہی واد کرن شو آبد تیتی شو تستائی اس عرش مجید اس پر قرار رٹت مگر سر سی روی زمین اس اندر پنی علم سے دانا و بینا حضرتی اللہ جل جلالہ جل شاہ کچھ کت پوچھ یہ قرآن مجید اس سمجھاون یہ من سائر نہیں مسائلن ہن جواب ام دور حاضر صدر کھڑا آئی کرن یا ام پدیو پانچو شیو ریتا پیٹھ کشیر اندر چلو کتاب سنت نس دور کرن خاطر کینسن مولوین بروش کن این کوشش یور کرن مسلمان کت پوٹ دوری قرآن مجید نش بے حضرت رسول کریم سورہ روم صدر بے جائے رب فرماون اللہ اللذی خلقکم رب العالمین یمتے پود کرو سم رزقکم رزق دتنیو وہ یہ اس وہ دنیا ہس اندر یہ نہیں تو ان تھو انتظام کریت ماجی ہند شکمس اندر تو ہند تمی رزقو اس پورز ویٹامینز اس پورز پروٹین اس تمام غذائی کے جزیات سوچ پور اس رزق تو ہی وائی کائنات اس اندر یہ نہیں ویزی پیتھے یعنی ماجی ہند شکمس اندر ددک انتظام سمت ثم هو الله الذي خلقكم ثم رزقكم ثم يميتكم اگر تیار روزو یہ رب العالمین چھو اس تے پانس کن بلا بلائی بئی ثم يحييكم بئی کری زند ان تے اکلے کی بنائی ہو سو کری یم دنیا میں لیر نہ پاتے قیامت بپا سب دن وچ بئی تے قبر وچ زند ان پر فرماو رب العالمین حل من شرکائی چھا تمو مز یم تے شریک شو گزارن یمن تے رسب فریاد شو ونن یمن تے امداد کن شو ونن یمن تے مشکل کشا شو ونن یمن تے بے بے چیز شو ونن حل من شرکائکم من یفل من ذالکم من شاین جس مو چیزو مز کیہ پیوتا ہے کیا کری ہاو جھوکا ہے کیا بنائی آب کترہ ہے کیا دیت رزق دانا ہے کیا دیت کہاں چھول سبحانہ و تعالی اما یشرکو ماشاءاللہ سبحانہ و تعالی اما یشرکو ان پتی اس آیت تلاوت کر اس من امیل صالحا من ذکر انسا و هو مومن و ایم نیک عمل کر و ایم نیک عمل کر ایمانا پت من امیل صالحا من ذكر او انسا وهو مؤمن چاہے مرد اسن یا خواتین اندر اسن یہ تی اہل اسلام مردن اللہ تعالی مخاطب تاکہ خواتین من عمل صالحا من ذكر او انسا وهو مؤمن فلنوحینهم حیاتن طیبا رب العالمین دبر امس ایمان تامل صالح آس تمیز دیمو ایس اک رز زندگیات پاکیز زندگیات بی یا دنیا آس اندر بی دیمو اس پتا آخرت اس اندر امیو کاجر
أوري بور بيو ياي هاميم سجدا سندر من عمل صالحا فلنفسه يم نيك عمل کر پنن خاطر کر شيخ جيلانيان کر نيك عمل حضرت اميران کر رس عمل مخدوم کشميريان کر رس عمل ريشي حضرت سخي دين زين دينن کر رس عمل حضرت ريشيان کر رس عمل لچب دیو اولیاء کرامو کر رس عمل من عمل صالحا فلنفسه پنن پان کر ومن عصى فعليها يمين كارك يم بركان كاي يم نرز كاي كاي تم اسبان سي تم بور ويتراون بين لفظن گوي الله help us those who help themselves اگر چه شک اسپائرن شور مت گاڈ help us those مگر داوری حاضرک علم شورن گاڈ بجائے ویسو الله کرن استعمال اوي پر میں لفظ اللہ help us those who help themselves رب العالمين في تمن مدد کرن يم گور پانن مدد پانے کرن يم پانن مدد پانے گور کرن کوشش کرن نری مری وجد دیہن دگر یا رزاق یا رزاق یا رزاق نا امی خاطر شو کوشش یلی مسلم یلی زمیندار آز نیری تجوان واولی تھال روی تا ہر دو لوین انشاءاللہ يلي باغول آز نيري دوا پوشي کرني خاد ديني گڑوئي کرني حرد ديس الله تعالى امك رتبه دل زياد سمجھو تو يت پوش يعني يه بيان گئي سوش مانگني يه دباو امشروس عمل قربس تي دي مي قرآن سات انکار کرن من عمل صالحا فلنفسه ومن عصا فعليها في سورة حميم سجدو بين لفظن اندر گو بي سجد لاغن اي مو برچاو شیخ نور دي رحمت الله لخشاز گمراه يوان کرن يهنسي ناوس يمو اس كتاب سنت اك دعوا دار يمس تبي اسلام اك پریچر تا تیچر تا مولم رود بك اسمو لب متحاز درباري محمد رسول الله صلى الله عليه وسلم حضرت شیخ نور دوبن بے سج لاگن ای مو برچاو یس کری گنگل تئی سوئی کری کریاو یس کری گنگل تئی سوئی کری کریاو گام والو بغیر بادری کن تے شہر کن اکثر دوست نے اشن پتا گنگل کیا ہو گام والے نوجوانن تے اشن واریا پتا تی کیا گو گنگل سرس لکچار سنر ٹریکٹر ہشن دان ہت ہش نیرن زمین واین خاطر پتہ یل گڈی دو ہش نیرن وں چتو تا یاد انشاءاللہ اشت ثواب نین دون ترن جمعہ کتا کھجی پرن یی پرن خوش تھا پرن الحمدللہ شن اعتراض تس کرن کی گڈی دو یل نیری ہن دان ہت سوت کئی ان ساتل دن پھیلا تلن سو اچ چوانن گوگل کارن يعني كاري زمينداري هن شروعات کرو كاري زمينداري هن شروعات کرو يسن نيري هي امساد يس غريب هي شكا دفع حرد بغس دانيل وانني حضر الشيخر ولتي بيسنجي لاغن اي مو برچاو يس كاري گنگل تاي سوي كاري كرياو اتيت لوگشي سوت شوي سال تاي ما شاء الله رب كنس لاري فير فير جنت نسي شيخ نور دي رحمة الله عطيت لو غشي سوت شي سال تي يسكري غنبل تي سوي كري كراو ين امساد غفل روجة نماجون وقت رو ووت دقل دا غربوز نيوز ها زكاة وقت ووت بيريات ينا جن حجس لائي غوت غسو كنشات ريتير غسو پات کرو نا اتروز کاشس اتروز کاشس یسای ورن ات یتلو گسی سوت سوی سال تای یس کری گنگل تای سوی کری کیا من امیل صالحن فل نفسی ہے چھ سد امی آیوک شر بد قسمتی چھ سانس معاشرہ سندر چھ مولی صاحب یم اہل علم چھ میں چھ تالی پیٹھتی ہوں علم چشمن ہند گاش مگر بدقسمی دی زبر ہے یہ گئی شاعری وہ گیون وار یہاں سے ابھی آئی کوشر شرح
اتي يتلو غاشي سوتي سالتي يسكري غنغلتي سوي كري كراو اپزيس دنیا هاس مو بار پاستي دنیا چفاني اتشنير لو كانت الدنيا تدوم لهجل لكان رسول الله فيها مخلدا فاطمه زهرا فرما رضي الله اگر یہ دنیا کوسی پوشور آسی ہے تیل پوشے گوڑ مینی سبا جانس رسول کریم صلی اللہ علیہ وسلم اپ جس دنیا ہاس مو بر پاس تئی بروٹ شئی تور تئی کچھ شنواو بروٹ شئی تور تئی کچھ شنواو کات چک اپس کرن کات چک زنبر چیز کرن کات چک رشوت رٹن کبھی خاطر نشکور شری بوز بائی نئی پاس تئی نشکور شری بوز بار نئی پاس تئی مگر یس کر گنگل تئی سی کر کراو من امل صالحا فل نفسه ومن اساء فعليها نشکور شری بوز بار نئی پاس تئی یس کر گنگل تئی سی کر کراو یا من امل صالحا من ذکر او انسا وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم اجرهم بأحسن ما كانوا يعملون اجدمو امي قسمي كان عمل كارن والن مؤمن مردن تخواتين اخ پاکیز زندگی رب دین اسی یاد دنیا حسن در تیر زندگی آخرت حسن در تیر بیدی محق امیق اجریزیم آخرت حسن در یمی خطر تیمو یاد دنیا حسن در عمل کرماز لہذا رزق دادی گسم نو پریشان گسم شو مٹی رب العالمین اس مگر وات گسم ساڑنی حلال وات اور ٹیک کرنی خطر گسم نو چرس باپار کرن شراب باپار کرن ٹھیکی باپار کرن رشوت رٹن واللہ واللہ سم واللہ تیتی واتی یہ فوس راش کرو رب العالمین رشوت رٹی تی واتی تیتی حلال کمائی تی واتی تیتی ہرگز واتی نہیں کرتا یہ کسی یقین ہے کس مسلمان اس پود گسل سورہ زخرف نحنو قسمنا بینہم معشیتہم فی الحیات دنیا اقتصادی حالات اللہ تعالیٰ فرماؤن اسیش بوگ رومد اسیش تقسیم کرمد یم اقتصادی حالات یم دنیا ضروریات ورفعنا بعضهم فوق بعض درجات بعضی چونیس ہمسایز جتن زیادہ پہ چونیس بیس ہمسایز جتن چاری پہت کام پہ چونیس کلاس میٹرز جتن زیادہ پہ صبح جو چھان صبح جو انجینئر صبح جو ڈاکٹر صبح جو ایم خود کم پہن یا صبح جو ایم خود زیادہ پہن اس سوری فوصل از دربائی حضرتی اللہ جل جلال ہو ایم سید نگش کسی اس دشمنی کھڑا گا سی نگش پانون پان زانون میری کے توب ببینیو اس اس فوصل پتری ہے اسے ایمی حساب جواب دی یوتا چے سوزنی چشنا ایمی حساب جواب دی دیو یہ چھ سود کتھا اہل علم چھ لکھن یہ پوچھ ایس ونن چھ کعبت اللہ سندر آخ نماز پرنس لچن نمازن ہن سواب تیم تاکی روزن والتیم کوئی تیم سواب جر مگر تاکی آگ گونہ کرنس لچن گونہ ہن عذاب اور ریٹیو ایمیو کی جواب زیان من نیر بتا یہ پریشانی ہے اس طبی تھے اس دور شکشیر من بسر شکتہ ہی بسر اچھا آپ گناہ کرنس تبھی انداز عذاب آپ ثواب کرنس تبھی انداز ثواب یہ شو رزقس متعلق تو سوچ یہ شو رزقس متعلق تو سوچ میں سے ہمسائے گی اندر زترے بچی تھی یمو میٹ قرب مشکل جان لہدن پر ہمسائے گی اندر زترے بچی تھی تو زمانے سے اندر تمو گریجویشن کرنس دوسل کام کرن مشکل تمہن ووٹ کہیں تھی یہ والن یا ایم قسم کے نوجوان آج تھی بھی یہ گزارش یہ ترائیو تو اللہ تعالیٰ اس میں تو کیا کروں من امیل عمل فلی نفسی ہی یہ کا عمل کر پنی پان خطر کرن بیسی دی خطر کرن کے میں نے عرض کرنے کو مقصد
اتيتلو گچی سوت شي چلتاي يس كاري گنگلتاي سوي كاري كراو ممكن چي جاست کوشش كرمز سواني واريا بچي بچي شاد نيتس اندر شامل گني رب العالمين كن كامياب تمام مسلمان بچن سرسي انسانيت از دين کاميابي هدايت يمن كرين کامياب تاكي مسلمان هند وخار بڑھي مسلمان هند عزت بڑھي مگر پنی کوشن هند شاعت در مداخل مگر کوشن اوچن بار آور کے نتیج ریزلت فوصل یہ حریت اس تسلیم آت متعلق شنگر ہے خدا سب کی تھی يمن از داخل بڑھئی ویس يمن یا بیاغ بچاش لیو اس کو ہوئی اس کیا جاؤ نمی یہ کرزی ہو ایم سو چی ایمان اس خاطر ہاں کوشش یہ تشن مسئل کیا نسل لاری باری ویٹیز بیامو یل چوونت پیدا کر ہے اور رضا کو ذلق و حتل متیر اتو یتنو گچی سوچی سلتی یس کری گنگلتی سی کری کریاو سورہ انکبوت اللہ یبسط الرزق لمن یشا من عباده اللہ تعالی چھ باگراون یچھ ونی ونن لوک ہنس رزق در وول چھ سوئی مگر باگراون وول چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا نا چھ حدیث مبارک علمس متعلق اللہ تعالی چھ علم دیوان ما یرید اللہ بہ خیرا یفقہ فی الدین صحیح حدیث یہ انما انا قاسم والله موتی اکثر پوسٹرن پر تی لاس اندر امی حدیث کی دوی می سے یوت لکھن انما انا قاسم الباس چھ بوگرا ول بول والله یوتی دین ول اس چھ رب اچھ گڑ ما یرید اللہ بہ خیرا یفقہ فی الدین یمس متعلق اللہ تعالی چھ رسر پسند کرن تمس دین فہم دیون انما انا قاسم بشوش دین تایتا واتلا ور ور مگر ہدایت کاس گسی ش در دربار حضرت اللہ جل جلاله جل شانه یتن تی امی مفہوم شی آیت اللہ یمسط الرزق لمن یشاء اللہ تعالی فی رزق بوگراون یند خاطر پسند کری من عبادی ہے پنو بندو مز و یقدر له کبس کوتا دی کمس کوتا دم یت شن تاویزن تائیں کے یت شن رچن تائیں کے یت شن بیل جائی گس سچ کے اللہ تعالی سدی دربار بغر ان پر فرماون اللہ تعالی ان اللہ بكل شيء علیم شيء یعنی آسر دانس برابر کانس امی کوت لکٹ کانس چیز امی کتش علم رب العالمین کمس کوتا دتم کمس کوتا شم دن کمس شم کم کرن کیاج شم کرن یہ فوصل رب العالمین اس گسل تم حدود پاندن تم سرحد نبر نیرن یہ سرحد سانی خاطر مکمل چھو کتاب اللہ بے سنت حضرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یمس شخص یہ پاس آس سہ گوس نگ بنا سہ گوس شراب چھ سہ گوس رشوت رٹن سہ گوس پھکی کن سہ گوس زار گند سہ گوس ڈرگ چھ ٹھیک یا دنیا اندر ہک تمس پرد گھت کیس کالس مگر اللہ تعالیٰ فرماون ان اللہ بكل شيء علیم اللہ تعالیٰ چھ پریت کن پیتس پیتس زرس زرس متعلق علم تھون پتہ کیا چھ بعض اوقات کن گنہ جلدی سزا دون امہ خاطر اللہ تعالیٰ ہن مقرر کورمت ات وقت سہ گو یوم القیامہ بی جائے سورہ شورہ اندر کیا ولو بسط اللہ رزق لعبادہ اگر اللہ تعالیٰ یچھ ہے پنن سائنی بندن دی ہے وہ پھر مقدار سے درج یہ عام طور سے ڈالن خاطر تو لک ور کیا ور خدا یہ کیا انسان ہے ذتی انسان سکن کھو زیادہ پڑھ لے مت امس کیا جو تو نیو تے کیا جی کام رب فرماون سورہ شورہ صدر اگر اللہ تعالی یہ سی ہے تمام بندن دی ہے وہ پھر مقدار سے اندر زیادہ مقدار سے اندر رزق اللہ تعالی فرماون بغاوت گسی دنیا فساد وتھی قتل کارت گسی ہے اگر ساری آسی ہے برابر یہ قتل کارت گسی ہے بغاوت گسی ہے بگاڑ گسی ہے
نظام زندگی بگڑے ہے اوے تھین اڑ اڑن ماتحت تاکہ رزق واتی امی انداز یتن بگار فساد گچھ کے اللہ تعالیٰ سے پسند امن زندگی بگار زندگی نکی فساد زندگی نکی پتہ کمس کوتا سو کرن کوشش من عمل صالحا من ذکر او انسا فلنوحینہم حیاتا طیبہ اللہ تعالیٰ سورہ شروع کس آیت سے در فرماون بڑھ ولیکن ینزل بقدر ما یشاء مگر یہ فساد ختم کرنے خاطر فتنہ ختم کرنے خاطر بگاڑ ختم کرنے خاطر اکس شخص بھائی چارگی ہند اظہار کرنے خاطر کور اللہ تعالیٰ اڑن سوزن کم دنیا اندر اڑن سوزن زیادہ اور یم بظاہر باسن اس دنیا اندر معاشی لحاظ کمزور یمن تو بیس اصطلاح اندر سے ورن غریب یہ تھیزو یاد صحیح حدیث اندر آم معاشی لحاظ مگر با ایمان ندے بہرسوس غریب تو شوز نماز پڑھ بہرسوس غریب تو شوز نے روز در روز یہ گئی عقل ہن دی والیا یہ پن طرف اللہ تعالی سے حق ادائی کرن تلاوت نماز روز امی شن داس آز دلس طاقت مگر اس دہ روپی نیون جمع دو امی شن لائز دلس طاقت مگر اس دبر اداز تو کی لگی سمت بوری مین یم روپیس پاس ہاتھ گو اقتصادی لحاظ معاشی لحاظ سے کمزور بایس مقابل ہمسایس مقابل دوستس مقابل یت بائی مان گچ امیس برون پانچا ساس وری جنت آس دیتو سنے اللہ تعالیٰ روت بادل یہ تکر دیس آزمائش مگر خوات دبنس ہے دروے برابر دروے گسن نماز دروے پرن تلاوت دروے گسن خبری کاسی گو یہ تن دنیا چن عملن من برابر مگر ہتھون اقتصادی لحاظ پات پہن ایم بامرن ایم چارن خدا صاحبس لیک ایم دبن کس گو دین ایمس کیا جی ہوتا میں کیا ہے تو سی پانچا ساس وری بروٹ گسن جنت انشاءاللہ کیا جی دنیا ہس اندر تھونی چی ہمس مقابل ہنا ہنا کمزوری یہ امیک جواب دیوان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم انہو بعبادہ خبیر بصیر بے شک رب العالمین پنن بندن متعلق خبر تھون وول خدا صبا چشے دا میں پتہ ہوئی تو تمس پتہ تی کیا شکر میں فریادس واتر سو واتی انشاء اللہ البتہ کیا جی تھونی چی دنیا اندر امی قسم کیا جی روت یتس کالس یہ تکلیف کیا گو یہ مسائل پود یہ سی زار ات اندر تمس تمس سے متعلق خیر خواہی اسان تکرہ شین وہ خیر لکم بعض اوقات چھو تو اللہ تعالیٰ سے فوصل ناگوار گزرن مگر رب دبن اے ٹاٹھا میں آسے چھ آت من شانی خطر خور خواہی سرب تمی دنیا ہی یچن کائی نکاس بکار یعنی من عمل صالحا من ذکر او انسا وهو مؤمن فلنوحینہم حیاتا طیبہ یا ونیو من عمل صالحا فلنفسه ومن اساء فعلیہا نشکور شربت برنئی پاس تئی مگر یس کر گنگل تئی سوئی کر کراو امشیمن آیاتن شرع اسی ولمت شہت وری بروڑ حضرت شیخ نور دین رحمت اللہ علیہ سورہ حجر صدر بھی جائے کیا وَإِنَّ مِن شَيْءٍ إِلَّا عِنْدَنَا خَزَائِنُهَا اللہ تعالیٰ فرماؤن اسی نش یعنی ربس نش اسی نش چیز خزان دنیا کے چیزن ہیں رزقی بین چیزن متعلق ام دنیای زندگی اندر انسانیت یا مخلوقات بکار چیون رب فرماون یمشاش یش تیوتا سٹوریج تیج خزان چھ بر بر اسی نشی من چیزن متعلق وما ننزلو الا بقدر معلوم مگر یمو بڑیو خزانو من چیز تیچی ہن سوزن کسی انسان سنی خطر انسانیت خطر یسان علمس اندر سو رب العالمین اس انس سے ضرورت
هرگاه امی خوت زیاد سوز بیس یما گچ گمرا یما گچ گمرا یما بنایی شراب کھان یما بنایی سینما یما کری قتل گار دشمنس بدل ہن خاطر ہیکی دالس روپی خرچائیت یما کری یوت قتل گار بہ سوزس نیوت کہین ماشاءاللہ بقدرین مالو اللہ تعالیٰ فرماون مے کیاز اولمس مے کیاز کور امس رکاوت یا سچ مے امس خور کھہی اوی شیشس کنی جائے یمن چیزن اندر کمی کران ورنش مے تمام انسانیت اس تمام مخلوقات نے حالات و واقعات حالات و معاملات ضروریات معلوم اس شخص آج کائنات اندر یوس دپی مے چھن کا ضرورت یوس دپی مے چھن ضرورت هرگاه کسی بادشاہ هفت اقلیم گر بگیرد بادشاہ فارسی کے برن ویل ورمت هفت اقلیم گر بگیرد بادشاہ ہمچنا در بندی اقلیم دیگر دبن اگر کسی بادشاہ حکم رانز دیمو ستن ملکن ہز حکم اے ستن ملکن گوخت صدر چگوخت ستن ملکن وزیر اعظم ایمن ستن ملکن گوخت چونی یو چلی یہ کیا ہوئی ہمچنا در بندی اقلیم دیگر دبی ربا اوچم تے آسی جانے گئے اوچم تے آسی ہے بگسی پر صحیح گھر چھن کڑمز دو امتی کڑن تے امتی آسی ہے پت لکھو سازا من فضل ربی تد گو لکھن حازا من فضل جمو کشمیر بانک یا حازا من فضل سٹیٹ بانک آف انڈیا اشن رب سن فضل یہ سودس پر کر رہی بہرحال میں آنی عرض کرنو مقصد چوئیے اللہ تعالیٰ فرماون اویش لقصد میں معلوم تمام انسانیت ایک تمام مخلوقات ہیں ضروریات استیمان او رابس دپوس یا الہی بخش مارا عافیت از ہر بلا فرید الدین عطار رحمت اللہ ام سندی فارسی کلا من جملہ تو ہے طرف کی موارن تو وین دلن اندر یا الہی بخش مارا عافیت از ہر بلا دور دارز خلق عالم ظلم کہتو ہم وبا دور دارز خلق عالم ظلم کہتو ہم وبا فارسی پڑھ گو وہ فارسی عربی پڑھ گو اللہم نجنا من الافات والبلیات عرش والیا اس بچاوین والے مصیبتوں نے اس بچاوین والو تکلیفو نشے من عمل صالحا من ذکر او انسا وهو مؤمن فلنوحی ینه حیاتا طیبا ولنجی انهم اجرهم بعسن ما کانو یا لمون اللہ تعالیٰ سر سیوا اکی لیکت دراوی جائی اللہ تھوڑ ویخت ویز بروت اللہ یعنی پیرو نکی ہے موجی نکی ہے پتر بیہن ویز بروت اللہ اسی آن ریکارڈ اسی آن لائن چلن سے ویکن اسی دربار سے اندر گسن جمع اللہ دراوی جائی یہ دراوی دل چھو گہرے یو سا اللہ اکبر دراوی حضرت فاروق اعظم رضی اللہ تعالی دراوی نکولت عادت بنا امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ یا سنتے وارا ہے لڑی بوز بچھو کل ساتھ بوزی بیتی انشاءاللہ مدین مز پکن ویجی دبن شیطان اس وقت بدلاون اور چھپکن امیر المومنین فاروق اعظم انہیں گانگل کہنے سے شیطان وقتی پیٹ گنن ویل شوری اس تکنی ون گری بیہون ماجی خوری من گمیلو کیا حوزی کیا سوزی اما جان اپوری اس پکن امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مگر یہ انہوں کی اوستے کی ایک کلام بنوم یعنی یہ تھوڑ بچے اللہ اکبر پتر بے ہے اللہ اکبر لا حول ولا قوت الا باللہ یہ تیار شاو عمل میں نے بزرگو عزیز نوجوانو من عمل صالحا من ذکر او انسا اور ہم سن پیش رہو امیر المومنین حضرت فاروق اعظم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہردس اندر خضر باغس اندر بھی ہے ام پت
من عمل صالحا فلنفسه يميكور تمشت لون يسيب كريم ستي لوني يدري هاس متلبت آخرت هاس متلبت امسي امير المؤمنين ابو بكر صديق رضي الله تعالى عنه هاس متلب نوا شيطاني پرپگنڈا يوان کرن ساني حمسائي ملک پیٹ کستائي علی مرزان آوك درامت مولي سبا اس بائم موجو ورن يتش سان كه جواد اهل حدیث سٹیجن پر انسون بوجت اندس پرپگنڈاز بروت پکڑاون تاوی پیو بیز ضرورت یش آمد بر صغیر کن پانچہن عالمن ہن متفق فتوا یتش ناو تی لکھت تی من پانچہن عالمن انس انسان سید علی مرزی عقائد کیا چھو اما سچ سراسر قرآن اس خلا يشو وغل ابو بكر صدیق نسا اوسي خليفة برحق نعوذ بالله يشو دفن حضرت مايا حسب اجو سفرش پر شکتی رسول کریم صل الله عليه وسلم واریا چیز يشو دفن ہے سائرنی صحابن شن جنت جارنٹی یلی قرآن شو واضح ور واریا عقائد امسید آبد بد قسمتی سان سانی کشیر اندر ساؤتھ کشمیر اندر وستی کشمیر اندر بین جائن کہ نوجوان انج بیان بوجی سید مروب گچت یمن پاک سٹیجن اہل حدیث سٹیجن یا حنفی سٹیجن یا بے کنی سٹیجن استعمال کرن انج سید خرافات بوز ناول لکن تو گمراہ کرن اشو بائی سگیر کن پانچہن جید علمان ہنگ فتوہ آمد امس خلاف یا سچ گمراہ یا سچ بدتی ینسا انسود بوجیو یہ میرے پاس موجود ہے انشاءاللہ یہ ہفتہ اندر چھپیت کتاب یا متحد شوات نامش کوشش کر من عمل صالحا من ذکر او انسا وهو مؤمن فلنوحی انه حیاتا طیبا بے شمار آیا بے شمار حدیث مبارک قرآن مجید کے آیات او سچ بریت قرآن مجید زی رزق زمداری رب العالمین اس عنكبوت سور ابراهيم عليه السلام ون پنس قومس ان الذين يعبدون من دون الله لا يملكون لكم رزقا ابراهيم عليه السلام ون پن وقت پنس امت يم لوك اكي جاي يعبدون بي جاي تعبدون يم لوك رب العالمين اسوري بي كاش نش رزق سچھانڈن لا يملكون لكم رزقا حکنیون تم رزق حکنیون تم رزق دیت فبتگو عند اللہ رزق سڑیو از دربار حضرت رسم فریات امداد کن مونیو بلکہ ونیو یا اللہ یا رزاق یا رحیم یا اللہ یا رزاق یا رحیم یا رزاق حق ورد کریو سورہ واقع حق ورد کریو امس رزق تنگی چھ باسن منگل رب العالمین اس تلاوت کرنی جی گھر پرن درود سورہ واقع حس کرن تلاوت پتس پرن بے درود ابراہیم ان پت ونیس یا اللہ یا رزاق یا رحیم ضرور چھ وسط کرن حضرتی اللہ جل جلالہ جل شانہ حدیث قدسی اس اندر فرماور حضرت رسول کریم انشاءاللہ آئند کیا جو وقت ہو وآخر دعوانا ان الحمدللہ